كن السراج أقام يزهر عندما سرت البرية في ضلال مبهم. يوم أن سقطت عكا كتما بودكش في جزي عهد من؟ بمان زمن في عهد صلاح الدين الأيوبي. بصلاح الدين الأيوبي زمن حاولوا موكروا لسقوط عكا بالقوة فما استطاعوا. بهايل عكا لمتقال جن الچالو ما استطاعوا. الچالو. تدرون ماذا صنعوا؟ من እንዳደረጉ ታውቃላችሁ? أرسلوا 300 ሴቶች ላኩ امرأة حسناء ቆነጃጅት የሆኑትን ودفعوا ወደ ሙስሊሙ ሰራዊት 300 امرأة አስገቧቸው إلى جيش ወደ المسلمين. ሙስሊሙ ሰራዊት አስገቧቸው لم يمر يوم واحد አንድም ቀን አላለፈም إلا وقد سقطت أسوار عكا في عهد صلاح الدين የዓካ الأيوبي. አጥር ሲወድቅ በصلاح الدين الأيوبي ዘመን لماذا؟ ለምን من أجل فتنة النساء، በሴቶች ፈተና ምክንያት من أجل شهوة الفرد، በብልት ስሜት ምክንያት من أجل هذه العين በዚህች አይን ምክንያት سقطت ወደቀ حضارة ስልጣኔ كحضارة عكا. አካን የመሰለ ስልጣኔ تعال وانظر እና ተመልከት إلى مصيبة أعظم من ذلك. ከዚህ ደግሞ የከበደ አደጋ سنة 390 للهجرة በ390ኛው ሂጅራ ላይ دخل طارق بن زياد ጣሪቅ ኢብኑ ዚያድ ገባ إلى بلاد الأندلس. ወደ ሀገረ አንደሉስ بماذا؟ በምን دخلها بصيحات التكبير فاتحة. በተክቢራ ጩኸት ከፋች ሆኖ ገባ أحبتي ወዳጆቼ يوم واحد በቀን አንደኛው ወር احتفل المسلمون ሙስሊሞች ያከበሩ كما يدعي ከፊሎቹ እንደሚሞግቱት البعض برأس السنة الميلادية. በአውሮፓውያኑ አዲስ ዓመት بعدها بيوم ከዛን ቀን በኋላ في 2/1 በማግስቱ በሁለተኛው ቀን አንደኛው ወር ጃንዋሪ 2 البارحة. ትላንትና ማለት ነው لا يعلم المسلمون ሙስሊሞች አያውቁም أنهم بعد احتفال يوم واحد ያንን ከከበሩ በኋላ تمر عليهم في اليوم الذي يليه በሚቀጥለው ቀን ذكرى سقوط الأندلس አንደሉስ ትዝታ ሆኖ እንደሚቀር አለ التي بعض المسلمين لا يعرف ما هي ያቺ ከፊል الأندلس. ሙስሊሞች አንደሉስ ምን እንደሆነች የማያውቋት ወዳጆች انظروا لأسبانيا التي ترونها اليوم. ዛሬ የምታዩት ስፔንን ተመልከቷት تدرون كم حكمها المسلمون؟ ሙስሊሞች ምን ያክል ጊዜ እንደገዟት ታውቃላችሁ 800 عام. 800 ዓመት تخيل معي ከኔ ጋር አስብ እስኪ أسبانيا التي تراها اليوم ዛሬ የምታያትን ስፔን طارق بن زياد ጣሪቅ ኢብኑ وأصحابه ዚያድና ጓደኞቹ وأصحابه የዚህ ሰው ባልደረቦች هذا الرجل حكموا أسبانيا 800 عام. ስፔንን 800 ዓመት ገዝተዋል 8 ክፍለ ዘመናት هل يعلم المسلمون بذلك؟ ሙስሊሞች ይህንን ያውቃሉ እንዴ يا حبيبي ወዳጄ انظر إلى ወደ الكنائس. ቤተ ክርስቲያናት ተመልከት إذا يوم ምናልባት قدر الله لك أن تزور ስፔንን أسبانيا ለማየት አላህ ከወሰነልህ سترى أن أسبانيا تعج بالكنائس. ስፔን በቤተ ክርስቲያን ታጭቃ ታያታለህ تدري ታውቃለህ ግን أن هذه الكنائس እነዚህ ቤተ كانت ክርስቲያኖች مساجد መሳጅዶች ነበሩ ثم حولت إلى ወደ ቤተ كنائس. ክርስቲያንነት ተቀይረው ነው እንጂ أي كنيسة تراها ስፔን في ውስጥ የምታየው أسبانيا የትኛውን ቤተ ክርስቲያን كانت في عهد በሙስሊሞች ግዛት حكم ዘመን المسلمين كانت مسجد. መስጂድ ነበረ تعال وانظر ና معي. ደግሞ ወደ እኔ تعال وانظر ናና معي ይህንን ተመልከት إلى مجدا تليدا በገዛ بأيدينا እጃችን وضعناه. ያጠፋነውን የጥንት لماذا ልቅና أضعناه؟ ለምን አጠፋ ነው لماذا أضعناه؟ ለምን አጠፋ ነው تعال وانظر ና أيها ተመልከት الحبيب. ወዳጄ كان المسلمون قوة ሙስሊሞች ኃይል ነበራቸው وكانت هناك حضارة لا የትኛውን تضاهيها ስልጣኔ حضارة የማይመልሰው ስልጣኔ አንደሉስ ውስጥ ነበር الأندلس. تدري ታውቃለህ أن شوارع الأندلس የአንደሉስ መንገዶች كانت مضاءة بالمصابيح. በመብራት የበሩ ነበሩ أوروبا كانت شوارعها አውሮፓ መንገዶቿ ሁሉ ጨለማ ነበሩ كانت أوروبا لا تعرف አውሮፓ ما هو መብራት المصباح. ምን እንደሆነ አታውቅም ነበር بلادنا نحن የኛ ሀገር التي ضاعت وأصبحت ያቺ اليوم በገዛ እጃችን ያጠፋናት أسبانيا ዛሬ ስፔን كانت የሆነችው في عهد حضارتنا በእኛ نحن በሙስሊም المسلمون ስልጣኔ ዘመን كانت ነበረች مضاءة بالمصابيح. መብራት የበራች ነበረች المياه الجارية أعزكم الله ፈሳሽ ውሃ ወንድሞቼ كانت تمتد في شوارع በአውሮፓ أوروبا. መንገዶች ይፈሱ ነበር لم يخترعوا بعد ግና المصارف. ቦዮችን يعني አልፈጠሩላቸው أوروبا لم تعرف ማለትም አውሮፓ المصارف التي تصرف المياه ውሃዎችን الجارية. የሚያዘዋውሩ ቦዮችን አታውቅም ነበር يومها كانت الأندلس شوارعها የዛኔ مرصوفة. አንደሉስ መንገዶቿ የተነጠፉ ነበሩ كانت شوارعها مرصوفة. መንገዶቿ የተነጠፉ ነበሩ ነገር ግን يوم أن جاء الغناء ሙዚቃ የመጣ ቀን
ويوم أن جاء الطرب ጭፈራ የመጣ ቀን ويوم أن انتشرت الدعارة ሴሰኝነት በተንሰራፋ ጊዜ ويوم أن انتشر الزنا ዝሙት በተሰራጨ ጊዜ بين المسلمين في الأندلس በአንደሉስ ሙስሊሞች ውስጥ سقطت الأندلس አንደሉስ ወደቀች تدري ታውቃለህ بأن አንድ جاسوس ሰላይ ذهب إلى الأندلس ወደ አንደሉስ ሄደና أرسلوه النصارى إلى ክርስቲያኖች الأندلس ወደ አንደሉስ ልከውት فرأى شابا አንድን ወጣት አየ سالت دموعه እንባውን እያፈሰሰ شاب يبكي የሚያለቅስ ወጣት تعرفون لماذا يبكي ለምን እንደሚያለቅስ ታውቃላችሁ هذا الشاب يبكي ይህ ወጣት የሚያለቅሰው لأنه كان يتدرب على የቀስት ውርወራን እየሰለጠነ ነበርና الجهاد في سبيل الله ለጂሃድ ፊ ሰቢልላህ فلم يأتي السهم كما أراد فنزلت ቀስቱ دموعه እንደፈለገ አልሆነለትምና እንባውን አፈሰሰ يوم كنا نملك رجال ወንድ በነበረን ጊዜ يوم أن كنا نملك أبطال ጀግኖች በነበሩን ጊዜ يبكي لأن السهم لم يأتي ቀስቱ في ቦታው ላይ مكانه ስላላረፈ የሚያለቅስ ወጣት ይኖራል تمر الأيام ጊዜያት ያልፉና ويعود ذلك الجاسوس إلى بلاد ያ الأندلس ሰላይ ወደ ሀገረ አንደሉስ ይመጣል فيرى ተመልሶ شابا يبكي የሚያለቅስን ወጣት يا ያያል ترى ወይኔ على ماذا በምን ይሆን የሚያለቅሰው يبكي لأن عشيقته ያለቅሳል ምክንያቱም ፍቅረኛው ولأن حبيبته ምክንያቱም ወዳጁ ذهبت إلى شاب غير ሌላ ወጣት ወዳ ስለሄደች عرفتم ታውቃላችሁ لما አሁን سقطت አወቃችሁ الأندلس አንደሉስ ለምን እንደወደቀች ولما اليوم سقطنا ዛሬስ እኛ ለምን እንደወደቅን فالتاريخ يعيد نفسه ታሪክ ራሱን ይደግማል وتلك الأيام ይህችንም ቀናት وتلك الأيام نداولها ይህችንም ቀናት بين በሰዎች الناس መካከል እናዘዋውራታለን زرت المغاني مرة عرج على أهلي هناك وسلمي كانوا الملوك على الزمان يا